دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ میں تہاکوں سوہݨا اور خوبصورت واقعہ سݨاوݨ چاہنداں۔ مکے دے ہک ٻہوں وݙے جنگل دے اندر ہک پہلوان رہندا پیا ہئی، جیندا ناں ہئی رکانہ پہلوان۔ ٻہوں وݙا رستم ہئی، کݙہیں کہیں کولوں ہیݨا نہ تھیا ہا۔ ہک ݙینہوار میݙے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم چلدے چلدے مکہ کولوں آپ اوں جنگل دے اندر آپ لڳے ڳئن سیر دی خاطر، جیرھے جنگل دے اندر او رکانہ پہلوان رہندا پیا ہئی، جیرھا کݙہیں کہیں کولوں ہیݨا نہ تھیا ہا۔ میݙے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کوں جݙاں ݙٹھے سی، ہݨ او پہلوان رکانہ پیا آہدے، آہدا پئے، توں اگر آہدیں کہ میں مسلمانیں دا نبی ہاں، میں اللہ تبارک و تعالیٰ دا رسول ہاں، تاں ول آ، توں اڄ اساں کشتی کریندے ہیں، جیرھا جیت ویسی، میں اپݨے بتیں کوں سݙینداں، میں لات اور عزیٰ کوں سݙینداں، جنہیں کوں میں منینداں، توں اپݨے خدا کوں سݙ، ݙیہدے ہیں کہ جیرھا ݙاڈھا تھی ویسی، اوندا خدا برحق ہے۔ میݙے آقا کریم فرمائے، ٹھیک ہے۔ ول جݙاں رکانہ پہلوان سݙ کے آہدے، لات عزیٰ کوں آہدے، اڄ میݙے نال مدد کرے، میݙے آقا کریم دے نال جݙاں کشتی دی خاطر اندے، آقا کریم پہلے ہی وار دے اندر اوکوں بچھاڑ کے تلے سٹ ݙیندن۔ قربان جاواں سوہݨے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس توں۔ جݙاں تلے ڈھاندے، آہدے، یار، ہک دفعہ محمد ولا بھی کشتی لڑدے ہیں، اڄ میکوں لڳدے میݙے لات عزیٰ ستے ہوئن۔ میݙے آقا کریم مسکرا کے فرمیندن، جیرھا خدا ستا پئے، او کݙہیں خدا نہیں تھی سڳدا۔ ہیں، توں آہدیں میݙے خدا ستے ہوئن، دوبارہ لڑدے ہیں۔ میݙے آقا کریم نے جݙاں دوبارہ پکڑیے نا، ول وی میݙے آقا کریم نے ہکے وار دے اندر بچھاڑ ݙتے۔ ول آہدے، یار، ہک دفعہ ولا لڑدے ہیں، میکوں لڳدے اڄ میݙے لات عزیٰ کہیں ٻی جاہ تے ڳئے ودن۔ آقا کریم فرمائے، خدا جیرھا ہے تاں ہر جاہ تے موجود ہوندا ہے۔ جیرھا خدا ٻی جاہ تے ڳیا ودے، تیݙو نگاہ نہیں کریندا پیا، او کݙہیں خدا نہیں تھی سڳدا۔ میݙے آقا کریم نے فرمایا، ٹھیک ہے، اگر تیݙا شوق ہے ایں چیز دا، تے آ ولا لڑدے ہیں۔ تریجھی دفعہ وی میݙے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ہکے ہی وار دے وچ بچھاڑ کے زمین تے سٹ ݙتے۔ قربان جاواں، ایݙو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سئیں کوں پتہ لڳے اور حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سئیں کوں پتہ لڳے کہ آقا کریم ایویں ہی ایں جنگل دے اندر ڳئے ودن جتھاں رکانہ پہلوان رہندے۔ میݙے آقا کریم دے پچھوں حضرت ابوبکر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہما سئیں بھڄدے ویندن کہ کتھائیں آقا کریم کوں متاں رکانہ پہلوان کوئی نقصان نہ پہنچاوے۔ میݙے آقا کریم واپس اندے پئن، فاتحانہ انداز دے اندر آقا کریم واپس اندے پئن۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام فرمیندن، یا رسول اللہ، کتھائیں تہاکوں کہیں چیز نے تکلیف تاں نہیں پہنچائی؟ میݙے آقا کریم فرمائے، نہ، نہ۔ فرمائے نے، رکانہ پہلوان ہی تاں ایں جاہ تے رہندا پئے۔ آپ نے فرمایا، آؤ تہاکوں میں ݙساں اڄ اوندا واقعہ۔ ایویں ترائے دفعہ میݙے نال مقابلے واسطے آئے، ترنہائیں دفعہ ہی میں اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال اوکوں ترنہائیں دفعہ شکست ݙتی ہے۔ قربان جاواں، میݙے آقا کریم کوں اللہ تبارک و تعالیٰ نے کݙہیں تنہا نہ چھوڑیا ہا، کݙہیں وی تنہا کائناں ہن۔ میݙے آقا کریم دے نال اللہ تبارک و تعالیٰ دی محبت دا ݙیکھو، جتھاں وی ڳئے، جیڑھی جاہ تے ڳئے، فاتحانہ انداز دے اندر اللہ تبارک و تعالیٰ نے آپ کوں سرخرو کیتے۔ دوستو، اگر ویڈیو اچھی لڳی ہے تو سبسکرائب کریسو اور ایکوں زیادہ کولوں زیادہ شیئر کریسو اور اپݨے اچھے اچھے کمنٹ دے اندر اپݨے خیالات دا اظہار کریسو۔ ٹھیک ہے دوستو، شکریہ۔